باچاں پو۔ اۤ باچہ آشو تساں اۤ پو آش۔ اۤ دوس سہۤ باچیں فوج سہۤ زنگل شی ناچیرہ روان ہُو۔ تم باۤر حدہ گاۤ زنگل مئ میدان یائ تے باچاں پو اۤ منو اُوں فوج مہ سوا آج ایں میدان مئ باس کرنت۔ فوجہ منو اُوں خدیاں خاطر کۤر ایں میدان تھو خطرناک مہ ان مئ باس نہ کرنت۔ باچاں پو اۤ منو اُوں کاں فوج ایں میدان تھی پھٹکو تساں خارہ نات۔ اوم تھوکو سوا ایں میدان مئ باس کروگہ تیار ہُو۔ رات ھی تے تن ماۤک باچاں پو اۤ منو اُوں فوج تھہ سوا نین چو یہ تھو څوکیدیری کرم۔ تن مئ امہ منو اُوں باچاں پو ٹھیک تھو موں څوکیدیری کۤر۔ اوم سوا نین گاۤش باچاں پو ئ چُنجاۤل۔ تن مئ زنگل تھی اواز ہُو۔ آ باچاں پو تو ماں زنگلاں یار ہوانت آ؟ دوئیم دیر اواز ہُو باچاں پو غلو ہُو۔ ڷی دیر اواز ہُو۔ تن مئ باچاں پو اۤ منو اُوں ہوانت۔ تنی گی ٹاۤر دِت زنگل تھی اۤ شازادہ وس۔ شازادہ وئ باچاں پو کہ منو تو نین چو یہ چھیں څوکیدیری کرنت۔ باچاں پو اۤ منو ٹھیک ائ نین گا۔ ایں شازادہ آس کہ منو اُوں تو چو اِیمی فوج کہ من۔ تھہ واپس چو ماں بچنت یہ تے ماں زنگلاں یار تھو۔ اوم لنگہ گاۤ۔ تن مئ باچاں پو ساۤلہ گا۔ ان اۤ بیرے لیڛ۔ بیرے پشی ائ آس رہ میاۤن ہُو۔ ان یہ یاۤر کہ منو ارو یہ زنگلاں باچیں بیرے رہ میاۤن ہوت۔ آس مکہ گۤٹ۔ ائ ارو تو چو باچیں باغ پھر چکر داۤ ہوگ۔ پرہ رکہ ٹاۤر مُوں دہ۔ ان چو چکر داۤ رکہ ٹاۤر دِت۔ باچیں بیرے رتہ آئ۔ ان پشی ڈاۤراۤن مئ چھور ہُو۔ پت کہ ائ گھور رہ اُوکی یاۤر کہ یائ۔ یار ارو مئ تھکہ نہ منوش آ رکہ ٹاۤر مُوں دہ۔ تئ دِت موٹو مئ کۤناں منو تن رہ عماۤل کۤر۔ ائ ارو خہ۔ امہ اۤ دوس باچاۤ کہ گیلیں دعوت دِت۔ پرہ امہ تانی لاۤر تھی باچیں لاریں چھوچ بسری۔ باچہ حاران ہُو۔ یا خدائ ام مئ ما رتہ باچاۤن تھو۔ ایں باچاۤ اۤ وزیر کہ منو یہ ام مئ آۤک کہ تانی بیرے دیانت۔ وزیرہ منو باچہ تو اپان ما لونئ موچاۤ۔ تو اتوشی صبر کۤر۔ اۤ دوس باچاۤ اوم کہ گیل کِیر۔ باچاۤ تانی بنگلاۤں مُکھامُوک پھر چھوچ بسرو۔ اوم واس امہ وئ گھورہ سمان قلین پھر لنگا۔ باچہ ارو الا تھہ قلین خراب کِیر۔ اوم یاۤ کرسی رہ باۤڛ اوم کہ گیل دِت۔ امہ یاۤ آۤکاۤک بوک دہ اسیں گیل چھوری ڈاوو۔ باچاۤ وزیر کہ منو یہ تانی بیرے آۤس کہ دیانت۔ اماۤ باد باچہ باۤر تانگ ہُو باچاۤ اسوں غولی کاۤ تانی بیرے باچاۤں پو کہ دِت۔ باچاۤں پو اۤ باۤر خوشیلی سہۤ تانی باوہ کِیر۔ اۤ دوس زنگلاں یاۤرہ آس کہ منو باچاں پو مئ تھئ سہۤ باۤر کال کڑو تئ مئ ما اِیں تپوس پا نہ کِیر کو تو انسان کو یا پِیر آ کو کۤناں۔ موٹو اِیں مئ پتہ ینت تے یہ تھکہ تانی ٹھِکانہ پشانت۔ اِیں منی ائ غاپ ہُو۔ اساں غاپ ہوگ سہۤ باچاں پو لونئ ہُو۔ سہۤ اِیں طلب مئ نِکاس۔ ائ گِری گِری اساں باۤر واخ گِروگ مئ گا۔ اِیں گِروگ گِروگ مئ یاۤ آخرہ ائ فقیر سہۤ میلا ہُو۔ فقیر سجداۤ بچاۤل آش۔ ائ پا یاۤ آس پتہ سجداۤ گا۔ فقیرہ سلام گِرا آس پتہ ٹاۤر دِت۔ باچاں پو کہ ارو رام زوان چھیں کہ خدمت؟ ان منو فقیر یہ زنگلاں یاۤر پتہ بچنت۔ سہۤ مئ ما ڄھار ہوت۔ فقیر ارو باچاں پو تو تھو لونئ۔ سہۤ زنگلاں یار نہ سہۤ پِیر آش۔ سہۤ تھئ سہۤ باوہ کرینش۔ تئ باچیں بیرے سہۤ باوہ کِیر۔ سہۤ تھئ چھیری ڈاوی۔ موٹو تو چو یہ تھکہ ڷہ شئ دیانت۔ آۤک بٹول، آۤک کاٹیر تے آۤک پانئ۔ اولہ تھئ ٹاۤل رہ اُوکاۤلئ تو پانئ ڛا۔ پتائ تھئ کراوہ ولئ تو کاٹیر گِن۔ آس ما باد تھئ کنڑیل باغ شی تلئ تو تھوکو بٹول آئیں مئ تھا۔ تو اِینچھلاں چھاۤل کِر خدیاں امر سہۤ ہاۤر مشکل آسان ہوانت۔ تو چو چھاں زنگلاں یار تھئ کُوٹارنت۔ ائ دہ باچاۤں لاۤر کہ گات۔ باچاۤ آس کہ منوت ران زوان کہ خدمت؟ ائ ارو مئ ماں یاۤر سہۤ میلا کۤر۔ یہ تسیں کیر یات۔ باچہ ارو کہ کرنت ران زوان اپان ختم کاۤ تئ۔ باچاں پو ارو نہ باچہ یہ ہاۤر جوڑ دہ تاۤس سہۤ میلا ہوانت۔ باچہ ارو اُک ٹاۤل رہ۔ ائ اُکس۔ باچاۤ ٹاۤل چھورُو ٹاۤل مشرق تھی داۤ مغربہ کہ باچاں پو جون درو۔ باچہ پو کہ ارو وو ڈالٹاۤں کراۤ وا۔ ائ واس۔ کراۤں توشی انگار دِت چراٹاۤر تھی۔ سار ھوت گڑو یار جون تھو۔ ڷی دوسہ آس کہ ارو موٹو چو باغ شی تانی یار باۤتاۤ۔ ائ چو باغ شی لنگو۔ کنڑ آۤتہ ٹوٹاۤ ٹوٹاۤ ہوانت۔ ان باتہ نہ لاٹاپ ہُو۔ ان مئ آس کہ اواز کِیر۔ آ باچاں پو یہ ھیماک تھی۔ ام دویہ آۤک دی بٹوگ۔ ام داۤ باچاۤ کہ یاۤ۔ باچہ ارو چو باچاں پو مئ تھکہ تانی بیرے دِیت۔ ان آس گِدا تانی دی اِیس کہ یائ۔ دی اِیس پا گِدا بوب کہ یائ۔ بوب باۤر خوشال ہُو۔ سہۤ تاۤ کاۤلہ باد تانی بوب لود۔ زنگلیں پِیر زنگلیں اِیس 5 کاۤلہ باد لید۔ زنگلیں پِیر سہۤ باوہ کِیر تے باچیں بیرے سہۤ پا باوہ کِیر۔